مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کناں، چونکہ ما گپ ءُ تران کنگا ایں نواز شریف صاحب ءِ دورہ کوئٹہ ءُ چرشی ءَ پد شمولیت ءُ پولیٹیکل پارٹیزانی ملاقات۔ تو ڈاکٹر اسحاق بلوچ صاحب، مرکزی رہنمائے نیشنل پارٹی، آئی ءَ گیشیں گپ ءُ تران۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، تئی باز منتوار سر، تو مئے پروگرام ءَ ہوار ئے۔ ڈاکٹر صاحب، چونکہ ما دیستہ کہ نواز شریف صاحب کہ استیں اتکا دورہ ءَ، شمولیت ءَ ابید کہ استیں پولیٹیکل پارٹیز آنی توکا ملاقات کتا، چونکہ ڈاکٹر مالک صاحب ءِ سربراہی ءَ نیشنل پارٹی سر فہرست ایں۔ ءُ بنیادی طور ءَ ما دیستہ کہ 2013 ءَ ہم شمئے یک اتحادے بوتا، ڈاکٹر مالک صاحب وزیر اعلیٰ جوڑ بوتا۔ تو اے دورہ ءِ دوران ءَ نیشنل پارٹی ءَ ڈاکٹر مالک صاحب ءِ دعوت دیگ ءِ چے وجہ ایں؟ آیا پدا یک اتحادے گوں نون لیگ ءَ یا نون لیگ ءَ گوں نیشنل پارٹی ءَ جوڑ بوگ ءَ؟ اے تو یک وت کہ است انت، ڈاکٹر صاحب ءَ لوٹائینت تے کہ بیا گوں ما ملاقات بکا، اور ڈاکٹر صاحب کہ است انت، خیر، اود بازیں پارٹی بوتگ انت، چو ون ٹو ون ملاقات نہ بوتا۔ بالکل۔ البتہ کہ است انت، آئی کہ است انت کمنٹس و آئی کہ است انت ریمارکس کہ است انت نیشنل پارٹی ءِ باروا، بالخصوص ڈاکٹر عبدالمالک بلوچ صاحب ءِ باروا کہ است انت باز پازیٹیو بوتگ انت کہ بھئی کار ءَ کرتا و ڈیلیور ءَ کرتا و کہ است انت نیشنل پارٹی ءِ اے سنگت کہ است انت منی اتحادی انت۔ و امکان ہمیش انت کہ ڈاکٹر صاحب کہ است انت دیمتر ہم کہ است انت انشاءاللہ اسلام آباد ءَ رو گڑا آئی ملاقات کنت۔ و نواز شریف ءَ گوں مئے کہ است انت دیرین اتحادے، اما وترا کہ است انت ہمیشہ داشتگ انت۔ البتہ اے ہر چیزے کہ مردم آتگ انت، ساری ءَ باب بوتگ انت، دگہ پارٹی ہم بوتگ انت، نون آتگ انت گوں نواز شریف ءَ۔ و نواز شریف ءِ وتی کہ است انت رجحانات و یا وتی کہ است انت خیر سگالی ءِ ہر جذبہ ءَ تہ گوشئے، آ کہ است انت نیشنل پارٹی ءِ نیمگ ءَ انت۔ تو ڈاکٹر صاحب، دومی نیمگ ءَ شما گوں نون لیگ ءَ سیٹ ایڈجسٹمنٹ ءِ کنگ ءِ حوالہ ہم پارٹی مشاورت کنگا ایں یا ہما جاگہ کہ نون لیگ وتی امیدواراں اوشتارینی، نیشنل پارٹی وڈرا کاں یا نیشنل پارٹی اکثریت علاقہ نون لیگ وڈرا کاں، شے پلان یا منصوبہ بندی است، چی مشاورت کنگ بوگا پارٹی سطح؟ بشر تنے وختے میں سیٹ ایڈجسٹمنٹ، تنے وختے دے حلقہ بندی ہم کسیں بازیں کیس پینڈنگ انت بہ الیکشن کمیشن ءَ۔ و ایشانی کسیں فیصلہ ما تقریباً 29 تاریخ ءَ بی نوکیں حلقہ بندی یعنی کہ چے صورتحال جوڑ بی۔ گڑا ہر سیٹ ایڈجسٹمنٹ ظاہر انت ہر پارٹی وتی کسیں مفاد ءَ وتی ترجیحات ءَ نیال کنت۔ ہمائی مطابق ءَ بالکل کس انت سیٹ ایڈجسٹمنٹ ءِ ہم امکانات است۔ و آؤکیں ٹائم ءَ اگر کس انت پارٹی ءِ پوزیشن ءَ کئیت، پارٹی دیما کئیت، اتحاد ءِ ہم کس انت امکانات است انت آئی ءَ گوں۔ تو ڈاکٹر صاحب، بنیادی طور ءَ کہ استیں، چونکہ الیکشن ہم 8 تاریخ ءَ بوگیں فروری ءِ، وھد ہم باز کم ایں۔ و بنیادی طور ءَ نیشنل پارٹی ءَ ما دیستہ کہ 2018 ءِ الیکشن ءَ چونکہ شمئے پارٹی ءِ جند ءِ تحفظات بوتگاں کہ مارا یک منصوبہ بندی ءِ تحت ءَ آؤٹ کنگ بوتا۔ تو 2024 فروری الیکشن باں، ادا شما جو استیں، چے گندگا ئے کہ آیا پدا دھاندلی یا وتی من پسند امیدوارانی آراگ و چے شمئے پارٹی ءِ منصوبہ بندی بی، لائحہ عمل چے بی 2024 الیکشن ءِ حوالہ ءَ شما چے گندگا ئے؟ جو بچار مئے کس انت پی ڈی ایم ءِ اجلاس انت، مئے سنگت ہمے گپا ایر کرتگ انت و ہر جاگہ ما ہمے گپا کنن کہ باید حقیقی نمائندہ کسیں بیاینت و الیکشن کسیں صاف شفاف بنیاد ءَ بینت۔ اگر 2018 والا تجربہ ءَ دورائینت انت تو یقیناً من ہمے سمجھیں بلوچستان ءِ حالات دگہ خراب بینت۔ بلوچستان ءِ حالات آلریڈی مخدوش انت و نون کس انت ایوڑیں صورتحالے کہ جوڑ بی تو آئی تہ کسیں بلوچستان منیج نہ بی، بلوچستان ءِ کسیں حالات خراب بینت، بلوچستان ءِ مخلوق مایوس بی۔ اور بلوچ مخلوق ءِ کسیں یقین کسیں شہ جمہوریت ءَ، شہ ووٹ و الیکشن ءَ کسیں ہم در کئیت۔ تو اے بنیادن کسیں امکان ہمیش انت کہ اے بازی الیکشن کسیں بالکل چو صاف شفاف بنیادن کسیں بینت انشاءاللہ۔ تو ڈاکٹر صاحب، دومی نیمگ ءَ دیستگ کہ ڈاکٹر مالک صاحب ءَ یا دگہ پارٹی ءَ ملاقات کتگ نواز شریف صاحب ءَ گوں۔ تو ملاقات ءَ پد ڈاکٹر صاحب ءَ میڈیا ءَ وتی گپ کت، تو اے گوشگ ہمے بوتگ کہ بلوچستان ءَ ووٹ دگری ءَ دیگ بی و کامیاب دگری بی، یعنی ہر چیز جو استیں انجینئرڈ ایں۔ تو اے تحفظات کہ استیں ڈاکٹر صاحب ءَ نواز شریف صاحب ءِ دیما ایر کتگ کہ بلوچستان ءَ ہم شفاف الیکشن بہ بی، گنجائش موجود ایں۔ جی بالکل، ما وتی اے تحفظات ہر فورم ءَ ایر کرتگ انت، گوں نواز شریف ایر کتگ انت، گوں پی ڈی ایم ءَ ایر کتگ انت، و مختلف جاگہاں کسیں مئے میٹنگ بوتگ انت، مئے ہمے گپا کرتگ انت کہ باید انت الیکشن کسیں صاف شفاف بنیاداں بہ بینت۔ جی ہو۔ تو ڈاکٹر صاحب، اے ملاقات کہ استیں نواز شریف ءِ دعوت ءَ یا ہمائی ءِ جو استیں لوٹائینگ ءِ سرا بوتا؟ جی ہو، ڈاکٹر مالک صاحب ءَ ٹیلیفون کرتا، آ کسیں ڈاکٹر صاحب ءَ لوٹائینتا، ملاقات بوتا۔ جی ہو۔ تو ڈاکٹر مالک صاحب ءِ کارکردگی ءِ حوالہ ءَ نواز شریف صاحب ءِ چیزے کمنٹس اتکگاں، تو بوت کن کہ آؤکیں سیٹ اپ ءَ ڈاکٹر مالک صاحب کہ استیں 2013 ءَ ہما عہدہ ءَ بوتا، پدا آئی ءَ ہما عہدہ دیگ بیت، چی امکانات موجود انت؟ بالکل ایشی باز قوی امکانات موجود انت۔ آ کسے مئے سر ڈیپینڈ کنت، کسے مئے پارٹی ءِ پوزیشن چے بی، اگر مئے پارٹی جوانیں کم باز ویزیبل پوزیشن ءَ آت تو انشاءاللہ کسے آوانی کسے رجحانات ہر جاگہ قومی اسمبلی ءِ تہ خواجہ آصف صاحب ہم ڈاکٹر صاحب ءِ تعریف ءَ کرتگ کہ بھئی مئے غلطی بوتگ کہ ما ڈاکٹر صاحب ءَ کنٹینیو نہ کرتگ ات۔ ہمے پیما کسے سرفراز بگٹی ہم انٹرویو داتا و ڈاکٹر صاحب ءِ تعریف ءَ کرتا۔ و ایون کسے جام کمال صاحب اگر تربت ءَ شتا ڈاکٹر صاحب ءِ کارکردگی و ڈاکٹر صاحب ءِ کارانی کسے ستا ءَ کرتا۔ تو ما ہمے سرپد بئیں کہ اے ٹائم ءَ بلوچستان ءِ تہ بحیثیت پارٹی یا کسے کردار ءِ بنیاد ءَ، کمٹمنٹ ءِ بنیاد ءَ نیشنل پارٹی ءِ کسے گراف درستاں چہ برزتر انت۔ ٹھیک۔ باز باز منت وار ڈاکٹر صاحب، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑا در چارکاں ڈاکٹر اسحاق بلوچ، مرکزی رہنما نیشنل پارٹی، ڈاکٹر مالک صاحب ءِ ملاقات انچو کہ بوتگ۔ ڈاکٹر مالک صاحب ءَ وھدے کہ ملاقات کتا تو ملاقات ءَ پد آئی ءِ میڈیا ٹاک آئی ءَ ہمے گوشتگ کہ بلوچستان ءَ ووٹ دگری ءَ دیگ بی و کامیاب دگری بی، چونکہ 2013 ءَ وھدے کہ الیکشن بوتگاں تو اکثریتی جماعت کہ استیں مسلم لیگ نواز بوتا، بلے اقتدار کہ استیں یا بلوچستان ءِ قائد ایوان یا وزیر اعلی عہدہ کہ استیں آ ڈاکٹر مالک صاحب ءَ دیگ بوتا۔ تو 2.5 سال ءِ یک معاہدہ بوتا، 2.5 سال ءِ دوران ءَ ڈاکٹر مالک صاحب ءَ چیزے انچیں کار یا گامگیج زرتا کہ چرشی ءَ چہ بازیں حوالہ ما گندیں کہ تسلی بخش گوشگ بوگا ہاں، حکومت ءِ نیمگا یا بازیں پارٹیانی نیمگا، بازیں لیڈر ءِ نیمگا ملاقات ءِ دوران ہم نواز شریف صاحب ءَ اے گپ گوشتا۔ و دومی نیمگا ما گندیں کہ بلوچستان عوامی پارٹی باپ کہ استیں، آئی ءِ گیشتریں ایم پی ایز یا سابقہ ایم این ایز کہ استاں یا الیکٹیبلز ءِ نام آناں دیگ بی، آ مسلم لیگ نواز ءَ شتگاں، چیزے پیسرا پاکستان پیپلز پارٹی ءَ شتا، دگہ چیزے کہ استیں آ دگہ جماعتانی نیمگا چارگا ایں۔ بلے اے سینیریو ءِ تہا باپ کہ استیں کجا سر بی یا بلوچستان عوامی پارٹی ءَ ہما چیزے پشکپتگیں الیکٹیبلز کہ استاں، آیا آ پیپلز پارٹی، نون لیگ ءِ دگہ جماعتانی واستہ قابل قبول نہ انت، تو پمیشکا آ باپ ءِ پلیٹ فارم ءِ سرا وتی سیاسی جہد و جہد ءَ دیما برگ ءِ کوشش ءَ کنگا انت۔ تو صادق سنجرانی چیئرمین سینیٹ ءِ عام ہما روچ ءَ کوئٹہ ءَ سر بوتا، وھدے کہ نواز شریف صاحب کوئٹہ ءَ سر بوتا تو باپ پارٹی ءِ سربراہی ءَ میر خالد مگسی کہ آ نوابزادہ خالد مگسی ءِ سربراہ ایں، وھدا نوکیں باپ ءِ صدر ایں، ہمائی ءِ سربراہی ءَ ملاقات بوتا تو چیئرمین سینیٹ ہم موجود بوتا۔ چونکہ بلوچستان ءِ سیاسی منظرنامہ بدل بوان ایں و بلوچستان ءَ ہمک جنرل الیکشن ءَ یا نوکیں کنگ پارٹی جوڑ کنگ بی یا ہما پارٹی کہ استاں وفاقی سطح ءَ موجود آں، ہما الیکٹیبلز کہ استیں ہما نیمگا برگ باں۔ و اے تجربہ کہ استیں بلوچستان ءَ گوستگیں بازیں وھداں کنگ بوگا انت۔ تو بلوچستان داں کد یک تجربہ گاہے یا لیبارٹری جوڑ کنگ بی و بلوچستان ءَ اے وڑیں تجربہ، ناکام تجربہ کنگ بی و پدا آ تجربہ ناکام بی، دگہ یک نوکیں تجربہ کنگ بی، انچو کہ 2018 ءَ باپ ءِ صورت ءَ، 2013 ءَ مسلم لیگ نون ءِ صورت ءَ و یک رندے پدا کہ استیں مسلم لیگ نواز گیشتریں الیکٹیبلز کہ استاں، آ ہما نیمگا روگا آں۔ تو آؤکیں وھداں وھدے کہ الیکشن باں تو بازیں سیاسی جماعت کہ استیں چہ وڑا سیٹ ایڈجسٹمنٹ کناں، شاید توکا پختونخوا ءَ پہ نیشنل پارٹی کہ استیں آ مسلم لیگ نواز ءِ نزیک تریں اتحادی آں۔ مڑادار چاروکاں گوں ہمے دانکا مراگش ءِ دو پاس ہلاس بوتاں، الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ءَ۔